السلام عليڪم اسان وٽ سنڌي نسل جو ڪڪڙ آ جيڪو ڪڪڙ ٻچن سميت چانهه ٿو پيئي صبح جو هر روز. هي چانهه، هي چانهه کي ڏسجو، هي ڏسو چانهه پيو آ. هاڻي ڪڪڙ کي معنيٰ آڻيو ٿا ٻچن سميت اهو ڪڪڙ چانهه پيئندي. وٺي اچ ڪڪڙ کي. مٿان طرف ڀري هي سنڌي نسل جو ڪڪڙ آ، هي چانهه پي رهيو آهي، هي چانهه صبح سان ٻچن سميت هي چانهه پي رهيو آهي، هي توهان ڏسو هي ڪڪڙ چانهه پي رهيو آهي، هي معنيٰ ٻچا ۽ ڪڪڙ جا ٻچا ۽ ڪڪڙ پاڻ ٻئي چانهه پي رهيا آهن، هي چانهه هن پاسي ڏس ڏسي هن پاسي هي ڏسي ڏس ڏس چانهه ڪيئن پي رهيا آهن چانهه زهر چانهه کي ظاهر ڪر مٿو ڪري چانهه کي ظاهر ڪري ڏس ڪيئن ٿو چانهه پيئي. هي چانهه پي رهيا آهن. هي ڪڪڙ جا ٻچا چانهه پي رهيا آهن. هي چانهه ڏسو، اهو ڏسو، چانهه ڏس، اهو چانهه وري ڏسو، ڏسو چانهه پي رهيا آهن. هي ڏسو، هي ڪڪڙ ٻچن سميت چانهه پي رهيو آهي. هي ڏسو سڄو ڀريل هو، انهيء کي خالي ڪري ويا آهن، باقي وڃي ٿورو بچيو آهي. هي ڪڪڙ چانهه پي رهيا آهن ٻچن سميت. هي ڏسو. هي ڪڪڙ سنڌي ڪڪڙ آ، سنڌي نسل جو آ. هي سنڌي نسل جا ٻچا آهن. هي ٻچن سميت چانهه پي رهيو آ. هي ڏسو توهان جي آڏو آ. دوستو هي قدرت جو ڪرشمو، هي پرندا، هي سنڌي ڪڪڙ جنهن کي پرندا چوندا آهن. هي پرندن مان سنڌي ڪڪڙ آهي جيڪو سنڌي نسل جو آهي. اهو ٻچن سميت چانهه پي رهيو آهي. ٻچا به چانهه پي رهيا آهن. هي ڏسو ٿا توهان جي آڏو آ. مهرباني. السلام عليڪم.